السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ وکھری ڳالھ دے تحت میں جیویں کمٹمنٹ کیتی ہے کہ میں اپݨیاں ویڈیوز اردو وچ بݨیندا رہساں، لیکن کیونکہ اے سبجیکٹ سرائیکی ہے تے تہاکوں ڳالھیں سمجھ آندیاں ونڄن، ہیں واسطے اساں ایکوں سرائیکی ریکارڈ کرݨ دا آکھے۔ کوشش کریساں کہ سب ٹائٹل اردو دے وچ ݙے ݙیواں تاکہ تہاکوں سمجھ آوے۔ اڄ کجھ وکھرے جیڑھے مہمان ہن ساݙے کولوں ہن، او ایں وکھرے کہ تساں سمجھیندے ہوسو، اساݙی زبان دے وچ انہیں کوں پیرو آڈھی آہدن تے اردو دے وچ میرا خیال ہے انہیں کوں کھوجی آہدن۔ او میݙے نال ہن، انہیں دا مطلب ہے ڈھیر لوگ ایں شعبے دے نال وابستہ ہن۔ چور کوں ڳولݨ مطلب انہیں دا فن ہے۔ اے سݨدے ہیں کہانیاں کہ پیرا ݙیکھ کے ݙس ݙیندن اے کیڑھی قوم دا پیرا ہے، اے بندہ کون ہے، یا بندے انہیں دے سامݨے آ ونڄن، پیرے لوائے ونڄن تے اے پہچان کر گھندن کہ اے ایں بندے دا پیرا ہے۔ اساں اڄ انہیں دیاں ڳالھیں انہیں کولوں پچھسوں کہ اے کم انہیں کیویں سکھے، ایندے وچ کیا سینس او یوز کریندن، کیویں اے مطلب ݙیکھ بھال کریندن۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ تساں اے ݙسیسو سئیں، اے تہاݙا کم کار جیڑھا ہے، اے کون کریندا ہا پہلے، یا تساں کہیں سکھیو، یا اے کوئی گھر دا استاد ہے تہاݙا، اے ذرا ݙسیسو ایندے بارے۔ میں جاندا۔ سب توں پہلے سئیں تہاݙے ٻہوں شکر گزار ہوں جو تساں ساݙا انٹرویو گھدے۔ قدرتی تہاݙے مہمان ہاسے اڄ۔ جی، بالکل۔ رات اے وقوعہ گزریا اپݨا مارکا قصائیں والا سئیں۔ جی۔ اے ڈکیٹی لڳی ہے جو بندے کوں ٻدھ تے مال شال چھک ڳئن، کوئی پیسے شیسے چا ڳئن۔ صحیح۔ اے کوئی رات تقریباً کوئی 3 دے قریب حسین بھائی خان کوں، لشاری صاحب کوں سݙیا ہانے پیرے واسطے۔ اساں اتھے موقع تے آیا سے، پیرا چاتے سے مال دا۔ ٹھیک ہے۔ ایہو چیندے چیندے تے اساں کوئی احمد میسر ہوریں ٻیٹھے نے تئیں کر اپݨا سدھو والے کولو فیروز آل دے لمے پاسوں تھئیں چا ڳیوں۔ پولیس وی رات ساݙے کٹھے رہ ڳئی ہے۔ 15 والے۔ ہیلپ کیتی ہے انہاں۔ ٻہوں ہیلپ کیتی ہے انہیں تے عوام وی ساݙے نال ہیلپ کیتی ہے، رہ ڳئن۔ اے کم تساں سکھیو کہیں کولو یا کیویں ہے؟ سردار، اساݙے تے کم ݙاݙے بابے کولوں آندا پئے، ساݙا پدری ہے اپݨا کھوجی والا، پیرو آڈھی والا، اساݙا کم آندا پئے۔ تے اساں ایندے نال تجربہ ہے، سکھݨا ہے، لازمی استاد ہے۔ ساݙا ترائے چاچے چیندے ہن، میݙا پیرا ولا والد صاحب چیندا ہئی۔ تے والد صاحب ہوریں دا بابا چیندا ہئی، انہیں دے مامے چیندے ہن۔ مطلب پیو ݙاݙے پیو ݙاݙے کولوں وی ساݙا اپݨا اے پیشہ ہے۔ اساں صرف کھوجی دا کم کریندے ہیں، پیرو آڈھی دا ہی کم کریندے ہیں۔ ہݨ اے جتھاں چوری تھیندی ہے، پیرا ہے چور دا، اونکوں ݙیہدا تے 400 بندہ کھڑا ہوندے۔ جی، جی۔ تہاکوں مطلب اے کیویں پتہ لڳدے کہ اے چور دا پیرا ہے؟ سردار صاحب، اے ہر بندے دی اپݨی چال ہے، جیویں تہاݙی چال ہے، ہر قوم دی اپݨی چال ہے۔ اگر اے چیزاں ہوون نا تے پیرے پندھرے سولے، جیویں تیݙے ساݙے پیرے برابر ہن۔ ہݨ میں اتھاں ݙیہدا کھڑم جتھاں واردات تھئی ہے، اتھوں روڈ ہے۔ جی۔ ݙسیندن کہ بندے ایں روڈ کوں ٹپین ولا ایں ڳئن۔ او ڳلی وی میرا خیال ہے ٹف ٹائل لڳی پئی۔ جی ہاں، ٹف ٹائل لڳی پئی۔ ظاہر ہے اتھاں ہی پیرا کائنا۔ تساں ولا اڳوں ونڄ کے اوں پیرے کوں ݙیہدو کتھے؟ جی، اڳوں تے ونڄ تے ٹک ماریا، کہیں ݙنڈی تے، کہیں رستے تے، اساں ہوں اپݨے پیرے کوں ونڄ شناس کیتی۔ مال وی ہزاراں ہوندن، بندیں دے پیرے ہزاراں ہوندن، جتیاں دیاں جتیاں وی ہوندین، موٹر سائیکل دے ٹائر وی اونویں ہوندن، ہکو جیہے ہوندن، لیکن اساں اپݨی سواری کوں پہچاݨ کریندوں، ڈالے کوں وی پہچاݨ کریندوں، لیکن اپݨے بندے کوں ٹریس کریندوں، اپݨے مال کوں ٹریس کریندوں، ہزار مال ٹپیا پیا ہوندے۔ صحیح ڳالھ ہے۔ تہاکوں چوکھا عرصہ تھی ڳئے کم کریندے ہوئے؟ سردار، میں شکر تے الحمدللہ صنعت یافتہ پیرو آڈھیاں، تھاݨے کوٹ چھٹے دا، میݙے کولوں سنداں ہن۔ ساکوں سݙیندے، ڈکیٹی لڳدی ہے، کوئی اوکھا مسئلہ ہووے ضرور سݙیندے، کوئی چھوٹا موٹا مسئلہ ہوندے تاں اونکوں آپ وی بندہ ٹریول کر گھندن۔ وݙے وقوعے واسطے ضرور ساکوں سݙیندن۔ تساں جیڑھی نشاندہی کرو، او جیڑھی ہے پولیس ہی تسلیم کریندی ہے؟ ہاں، پولیس تسلیم کریندی ہے، جو ہی ساکوں انہیں سند ݙتی ہے، ایویں تاں انہیں ساکوں سند نہیں جاری کر ݙتی نا سئیں۔ یا ساکوں اسلحہ الاؤ کیتے نہیں جو بھئی تساں اپݨا اسلحہ، اپݨا ساتھ اسلحہ وی رکھو، یعنی کہ ایں طریقے نال انہیں مقصد ہے، آخر ساݙے اتے امتحان کیتے نے، ساݙے نال کوئی ساݙا ایہا ݙٹھے نے تے ساکوں سند جاری کیتے نے نا سئیں۔ حکومتی سطح تے مطلب تہاکوں انہیں دا تحفظ ہی حاصل ہے پیا؟ جی جی، شکر تے الحمدللہ، ساکوں انہیں دی پوری سپورٹ ہے، اپݨا افسران صاحب دی پوری سپورٹ ہے، ساݙے تحفظ وی کریندن، ساݙا گھاٹا وادھا مقصد بھگتیندن، اساں انہیں دا ٻہوں شکر گزار ہیں۔ اچھا، اے سݨدے ہوں کہ تساں مطلب اے پہچان شناخت کر گھندو کہ اے پیرا جیڑھا ہے، اے کھوسے دا ہے، جوگیاݨی دا ہے، لشاری دا ہے، یا اے واقعی سچ ہے؟ جی ہاں سردار، جیڑھا اصل قوماں بچیاں ودن، او اصل ہی پیرے بچے ودن۔ جیڑھے ہݨ اصل اچ رل مل ساݙے رشتے زیادہ تھی ڳئن، اڄ پہچاݨ کائنی رہ ڳئی۔ اڳے 10 قوماں ہن، 10 قومیں دے 10 چور ہن۔ ہاں۔ یعنی کہ ساݙے وݙے پیرو آڈھی یا بابے ݙاݙے ہوریں انہیں 10 چوریں کوں سمجھی ودے ہن۔ او انہیں دے، اگر کوئی موچی جتی جو بݨیندا، انہیں کوں ایہی پتہ لڳ ویندا فلانے موچی دی جتی بݨی ہوئی ہے۔ ہوں صرف 10 قوماں ہن، انہیں ہوں اے سواریاں کائنا ہن، اے انٹرنیشنل چوری کائنا ہئی، فون کائنا ہا سردار۔ صحیح۔ اوں دوران مقصد ہے، او اتھاں پیرا جو نہ رہیا، اڳلی جاہ تے او آہدن فلانی جاہ تے پیرا میں رکسی، پہاڑ تاݨی جو پیرا نیندن، ہیں وجہ کوں نیندن، اتھاں انہیں کولوں پیرا چوریں کولوں لکدا ہی نہ۔ صحیح۔ ہوں لے صرف 10 چور ہن، 10 قوماں ہن۔ ہݨ تے ماشاءاللہ 1000 بندے، جیندے گھر دے 20 بندے ہن، 20 بندے دا میݙے کوں نہ انہیں کوں نہ آندے نہ کشے آندے۔ ہݨ ہک بندہ اٹھی تے چوری کرے، جب تلک او اڳوں ٹرسی نہ، او تاݨی میکوں پتہ نہیں لڳدا سردار۔ اچھا، تساں او پیر تہاݙے سامݨے اندن، تساں ولا اوندے چوں اپݨا ذہن استعمال کریندو کہ فلاں بندے دا تھی سڳدے، فلاں دا، ولا او تساں ݙسیندو انہیں کوں بھلی فلاں فلاں بندے کوں گھن آؤ، پیر ٹیلی کروں، میچنگ کروں، جی، جی۔ اے ملدے یا نہیں ملدا۔ جی، جی۔ ولا کݙاہیں کہیں دے نال کوئی زیادتی تھی ڳئی، تساں ݙسیا ہووے تے او چور ہووے نہ؟ سردار، ایں ہے نا، سی جلے اساݙے دل اچ او نہیں تھیندا، سردار، اساں اونکوں تھڄوں چھوڑ ݙیندے ہیں۔ جلے ساݙا دل مطمئن ہوندے، ݙیکھو، چوری ہے مدعی دی، پکڑیندا پئے ملزم، ٹھیک ہے نا؟ اساݙے اتے اللہ پاک ساکوں عادل بݨائے، انصاف ساݙے ہتھیں ہوندے۔ اگر اے چیزاں ہوون نا سردار، اگر اساں کوئی بندہ، تساں آخر تقریباً 50 سال تیݙی عمر ہے، کوئی بندہ تیکوں وی آکھی کھڑا ہوئے، میں ساݙے نال کھوجی زیادتی کیتی کھڑا ہے۔ ٹھیک ہے نا؟ لیکن ایں دوران جتھے ہی ڳیوں، انشاءاللہ اللہ تعالیٰ ساکوں کامیابی عطا فرمائی ہے۔ سمجھدا پئے؟ اساں انہیں استادیں دی وی شکر گزار ہیں، اپݨا علی بخش بھائی دے، اوں نے ساکوں ٻہوں ہی ٹرین کیتے۔ اچھا، چور اڄ کل دے، مطلب، ایندے حوالے دے نال کہیں چور کوں چور چا سݙو، او رس پوندے، ناراض تھی پوندے، مسئلے مسائل تھی ویندن۔ تہاݙا تاں کم ہی ایہو ہے کہ چور دی نشاندہی پئے کرن، او لوکیں کوں یا پولیس کوں ݙسیندے پیو کہ تہاݙا چور اے ہے۔ جی۔ تہاکوں ایں سلسلے دے مشکلات ہی تاں آندیاں ہوسن، مطلب ضد چا کریندے ہوسن چور، کاوڑ کریندے ہوسن تہاݙے نال، کوئی اس قسم دے ایشوز تھیندن تہاکوں؟ جی ضرور سئیں، ݙیکھو اساں کسے نال کیتی کھڑے ہوں زیادتی تاں او ساݙے نال کرے زیادتی۔ جلے اساں کسے نال زیادتی نہیں سا کریندے تے اللہ پاک ساݙی حفاظت کرݨ والا۔ اچھا، تساں کیا سمجھیندو، تساں اے جلے کم شروع کریندو، کوئی اللہ کنوں کوئی ہیلپ منگدے ہو، کوئی دعا منگدے ہو، یا کوئی اس قسم دی رہنمائی بھلی اللہ سئیاں ساݙی کر ݙیویں کوئی ہے؟ جی ہاں، جی، سب توں پہلے اللہ پاک دا شکریہ ادا کریندوں، اللہ سئیاں ساکوں سرخرو کرے، نقصان توں اوویں تھی ڳئے۔ غریب دا نقصان۔ ہاں، ناجائزی وی نہ کرواویں۔ صحیح۔ اوندے جی امداد تھی سر، اللہ پاک مدد کرے۔ ہر وقت یاد کرݨے۔ اللہ ذہن کھول جی ہاں جی، اللہ پاک ہی مدد کریندے۔ ݙیکھو نا، سی 1000 بندہ ٹریا پیا ہوندے، 1000 مال ٹریا پیا ہوندے، اللہ ہی پاک مدد کریندے، ٻیا ساݙی کیا اوقات ہے سردار؟ اچھا، اے بندے جیڑھے سݙ ویندن تہاکوں، ایندا کوئی تہاݙا معاوضہ ہوندے؟ جی ہاں، جی ہاں، معاوضہ ہوندے، شکر تے الحمدللہ۔ کوئی بندے ہوندن، مقصد ہے کہیں دے مہک تے انہیں دے نقصان تھیا پیا ہوندے۔ تے ݙوجھی ڳالھ اے، جیڑھا بندہ کہیں دی قدر کریندے، او اوندی سوچ کولوں وی ٻاہروں ݙیندے۔ لیکن جلے جیندے گھروں اساں ٹردے ہیں، اونکوں اساں مقصد ہے، اساں کوئی شے مک مکا نہیں سے کریندے، ٹر پوندے ہیں۔ ہاں۔ بھئی کہیں دے نقصان اچ، کہیں دے ݙکھ اچ شریک تھی ونڄوں، بھئی متاں اللہ اوندا بھلا چا کرے سئیں۔ صحیح۔ اللہ پاک سرخرو کریندے، شکر تے الحمدللہ۔ ہݨ جیندا سی مثال ہے، 2 لکھ، 4 لکھ دا مال یا مویشی کوئی چوری ہے۔ جی، جی۔ تے اوندا اگر تساں ریکور کر ݙتے تو اپݨی خوشی او تہاݙی خدمت کر ݙیندے۔ جی، جی، انشاءاللہ اللہ دے حکم نال اگر ایہی نہیں تو اے پتہ تھے میݙے کم واسطے آئے، مقصد او روٹی وی کھویندے، خدمت وی کریندے، چا آئی ہوندے، پچا آئی ہوندے، لیکن اے تے نہیں کریندے جو میں انہاں کوں خالی ہتھ درکا چھوڑاں۔ اچھا سئیں، تساں ہی اے کم کریندے نا، ایہو انہیں کنوں سینئر لڳدے پیو۔ جی۔ تے کوئی زندگی دے وچ ایسا بدمزگی تھئی ہووے، پیرا چاوݨ دے دوران کوئی تکلیف تھئی ہووے؟ نہیں بھئی، کوئی تکلیف نہیں تھیندی سئیں۔ جی ہاں۔ مطلب کوئی جھیڑے شر کرݨ دی کوشش کہیں کیتی ہووے؟ نہیں سئیں، نہیں، ایویں کیویں کوشش تے کر سڳسی؟ جتھاں اساں ویندے ہیں، حقیق ویندے ہیں، اساں ٻہہ ویندے ہیں، اوکوں آہدوں بھئی تیرے گھروں مال نہ نکلے، ساکوں اپݨے رقبے چوں وساخ توں نہ اٹھݨ ݙے، نہ ساݙے نال راہبری کر، پیرا آیا پئے۔ ٹھیک ہے۔ مال کڈھویندے ہیں سئیں، مال ساکوں ݙیندن، جے مگر ساݙے جیہاں ناجائزیاں ہوون نا، غلط کم ہوون نا، ساکوں سݙن نہ۔ جی، جی۔ اے جے ویلے ساݙے پورے سردار ہن جیڑھے ساݙے اتے مطمئن ہن، علاقے دے ممبر، چیئرمین، اوندے بعد ساݙی اپݨی پولیس وی بالکل مطمئن ہے۔ مگر ساکوں خود ڈکیتی دے جو ہی حمید خان ساکوں سݙوائے، اساں بالکل سائیکل موٹر پکڑ ݙتن، مطمئن تھئے۔ اتھاں ڈپٹی صاحب آ ڳئے سی۔ اچھا، اے چوری صرف مال مویشی والی، کیونکہ او ٹردن بندے چور بھوئیں دے اتے، انہاں دا پیرا لڳدے، کوئی باقی جیڑھے معاملات ہن، جیویں کوئی کتھیں قتل تھی ڳئے، کتھائیں کوئی موٹر سائیکل یا ٹریکٹر یا اس قسم دی چیز کوئی چوری تھئی ہے، اوندے چ تساں ولا مطلب کوئی رہنمائی کر سڳدے ہو؟ جی ہا سئیں۔ سب توں پہلی ڳالھ ہے، اگر کہیں ڈالا چھکے یا کہیں ٹریکٹر چھکے یا کوئی اینڈ وینڈ وݙی واردات ہی کیتی ہے، قتل ہے یا کوئی اپݨا جینجھا قسم ہے، اوندے چ اساں کریندے رہندوں شناس پریڈ۔ یا تاں پولیس انہیں کوں چا آندی ہے، ساݙے کولوں ٹریس کرویندی، انہیں دے پیرے ݙکھلیندی ہے، یا تاں مدعی انہیں کوں سݙیندے، اساں انہیں دے پیرے ݙیہدے ہیں، انہیں کوں ٹریس کریندے ہیں، اگر ہوندے تاں انہیں کوں کڈھ ݙیندے ہیں، اگر نہیں ہوندا تاں بھائی بھائی۔ شناخت پریڈ ہے جیڑھی تساں پولیس کوں رہنمائی کریندے ہو کہ فلاں فلاں بندے گھن آؤ؟ جے کجھ انہیں دا اپݨا گویڑ ہوندے، کجھ ذہن ہوندے۔ او ݙیکھو نا سئیں، تیکوں اتنا وی پتہ ہے پیا جو میݙے ایں جاہ تے آوݨ ونڄݨ کائندا یا میݙا نقصان کون کرے۔ ادھ مدعی پہنچا ٻیٹھا ہوندے اوں منزل تاݨی۔ تے اوں، ݙوجھی ڳالھ پیرو آڈھی کجھ رہنمائی کریندے ہوندی، او آہدے بندے توں ساݙ۔ مطلب اے تساں اونکوں کھرا کر ݙیندے ہو۔ انشاءاللہ، اللہ دے حکم۔ امبڑید نہ موا۔ جی، جی۔ اتھاں ساکوں ایس ایچ او صاحب سݙایا، اساں گھر دے وچ پیرا گھن ڳئے سے، اساں کہیا بھئی ایں بندے آلے کنے پچھ۔ ٹھیک ہے۔ جیڑھا کجھ ہے، اوں کہیں بندے کوں اڳے میں چاتی ٻیٹھا ہم۔ اڄ شام کوں میں تصفیہ کریساں۔ ٹھیک ہے۔ اوں شام کوں تشویش کیتی ہے، اوں ہر شے کڈھ ݙتی ہے، بالکل اوندا اسیں قتل برآمد تھی ڳئے۔ اچھا، تہاکوں کیویں محسوس تھیا کہ ایں بندے کوں شامل تفتیش کرو تے مطلب ڳالھ مل سڳدی؟ پیر چا آیا ہے۔ پیر چا۔ ہاں، اوں گھروں نکتا کھڑا، جت قتل کر تے ونڄ پورے نے، اتھوں پیر واپس اوندے گھر آیا کھڑا۔ اچھا، اے کہاݨی بزرگ ہی سݨویندن کہ کتھیں کوئی چور کیتی چوری، ولا او اتھیں سندھ دے اتے مطلب اے ہتھ ٹیک تے اٹھیا۔ جی، جی۔ او ہتھ ݙٹھی ودا ہا، پیرو آڈھی جیڑھا ہا کھوجی، او ٻہوں ݙیہاڑیاں دے بعد کوئی بازار اچ اٹا گھنݨ ڳیا۔ جی۔ تے او ایویں اٹے تے ہتھ رکھیوس، بھلی اے کیویں ݙیندا پئیں؟ اوں ہتھ جو پیرو آڈھی اتفاقاً کھڑا ہا، اوں ایویں نلی پکڑ گھدی ہے۔ جی۔ ابا تیں فلانے سال اچ چوری کیتی ہے فلانی جاہ تے۔ جی۔ اے ڳالھ سچ ہے نہیں ایویں کہاݨی؟ جی، بالکل سچ ہے۔ بالکل سچ ہے۔ تہاݙے مطلب ذہن اچ رہ ویندے کہ اے پیرا ہا۔ سینس اچ رہ ویندے، اے رہ ویندے جو بھئی اساکوں 3 سال دے بعد او بندہ جو ملسی توڑے جو کسا تھیا ودا، ساکوں پتہ لڳ۔ 2 سال سئیں پہلے ہک بندے ڈکیتی ماری ہے۔ اچھا۔ اوندے در تے پیرا گھن ڳئے، سائیکل موٹر واپس۔ مگر رات کوں اساں جیلے پیرا ݙٹھے، 1 وڄے کلیئر ڳئے اساں کہ فلانا ہے۔ ایس ایچ او کوں ہوں لیا کے ݙتے سے اساں کہ فلانا بندہ، اوہ بندہ۔ ٹھیک ہے، سویلے انہیں دی میڑ آئی ہے، جیڑھی شے چاتی ہے سے تہاکوں واپس ݙیندوں، معافی منگدوں۔ مگر انہیں پرچہ کروائے، جے ویلے سردار صاحب ہوݨی ڳئے، اسی خود پہنچ ڳئے سر۔ جی۔ اے مطلب ہے، تساں بالکل صحیح آدمی دا ݙسیا۔ جی، بالکل صحیح، مانے تہاݙے گھر دا ڳالھ ہے، انہیں کولوں ونڄو انٹرویو چا گھنو۔ جامپور دے سئیں ٹھیک ٹھاک موزن ارائیں ہن۔ اپݨا ناظم صاحب ہن، سب کجھ ہن، انہیں دی ڳئوں ٻدھی ہے، شہر دی شہر اچ گھما کر ڳئن، لکا ڳئن۔ 11 ڄہاڑے دے بعد، 11 ڄہاڑے دے بعد انہیں کڈھی ہے۔ اڳوں پیرا انہیں ݙٹھے، انہیں میݙو فون کیتے، میں پیرا اوندا پکڑے، میں انہیں کوں سݙوا گھدے۔ 11ویں ڄہاڑے اساں ہی غازی چوک توں سردار دی بیٹھک وچوں اساں ڳئوں کڈھا ݙتی ہے، او ایندے وچوں برآمد تھی۔ برآمد تھی ڳئی۔ وار اساں پیرا ݙیہدے پیوں، اپݨا ٻبریاں آلی کوہر تے پیرے ٻئے تے ویندے پئے سے، اساں ݙٹھے ڳئوں اوہا ساݙی ٹپی کھڑی ہے، 11ویں وار دے بعد ٹپی کھڑی ہے۔ ٹھیک ہے۔ پہلے ݙینہوار چوری کیتی نے، انہیں شیرو اݙے تے ڳئوں کوں ٻدھ ݙتے۔ شہر اچ تھما شہر دے وچ تھما ݙتے نے۔ 11ویں ݙینہوار دے بعد او ڳئوں کڈھن ریلوے لائن نال۔ اساں ٻی چوری تے ویندے پئے سے، جس ٹائم اساݙی نگاہ پئی ہے، اساں موٹر سائیکل آلے کوں آکھیے بریک مار۔ اوں بریک ماری، اساں ݙٹھے، اوہا ڳئوں ٹپی پئی، اوہے چور ٹپے پئن۔ 11 ݙینہوار دے بعد سردار، اے تیݙے گھر دا وقوع ہے۔ جی۔ چلو، اللہ تعالیٰ تہاکوں مزید خدمت دی توفیق ݙیوے۔ اے ݙسیسو کہ تساں ہی اپݨے علاقے دے وچ یا تہاکوں ٻاہر ہی پرے اورے لوگ سݙیندن؟ سردار، مرغاہی کنوں رکھ لکی مروت تاݨی، کچا کھوہ، وہاڑی، گگو منڈی۔ ٹھیک ہے۔ ٹھیک، ایݙو تاں ساݙا اپݨا سخی سرور دا پہاڑ ہے سردار۔ لکی مروت تاݨی ماشاءاللہ ساکوں نیندن افسران، ایویں ݙاک تے ساکوں خانپور والے چاتا، کوٹ چھٹے ݙتا، کوٹ چھٹے والے چاتا، صدر والے کوں ݙتا، ایویں ݙاک تے ساکوں افسران ایویں سئیں جو وقفے دے ٹائم they نال ہے، ہݨ اساں تریں بندیاں کوں جواب ݙتی ٻیٹھوں۔ اساں ݙو پیرے بھگتائن، ترائے کوں جواب ݙے ݙتے سے جو اتوں شام تھیوݨ والی، ہک سخی سرور ہے، ٻیا کتھاں پیرا دل ہے۔ جی، جی۔ ٻیا پیرا دل ہے۔ اچھا، او پیرا اگر محفوظ رکھی کھڑن، کل تساں ولا ونڄ کے جی، جی، او کل دی درائی ہے، کل دی درائی ہے، جیڑھی اساں ونڄݨے ترٹی روڑی تے اپݨا، ساݙا وسایا کھوسہ ہے پیرو آڈھی، او ساکوں سݙی ٻیٹھے، او بندے وی اپݨے کٹھے کیتی ٻیٹھا ہوسی۔ تے ساکوں وی اتھوں چا ویسی۔ اچھا، او پیرا اٹھاں تے اوں محفوظ کیتا، ولا بعد دے وچ جیڑھا اڳوں ہے، او رل ونڄیج نہ ویندا ہوسی، کیویں؟ او رل ویندے سئیں، چڑھ ویندن سواری تے، کئی ریڑھے تے، رکشے تے۔ جس ٹائم بندے کٹھے کریندے، اساں شناس پریڈ کریندوں، اگر بندہ ہوندے تاں اساں اتھائیں نکھیڑ اے وقت دے تناظے دی ڳالھ ہوندی ہے سئیں، جے اڳوں مال چھکے تے پچھوں پیرو آڈھی سدھا تھی ونڄے، مدعی کنے سواری ہووے تے گھنٹے دے اندر مال پکڑ گھندے ہیں۔ ٹھیک ہے۔ او ایں ہے جو جیرھے پاسے مال دا پیرا ڳیا، انہاں کوں ݙسیندے ڳیوسے، ایں سڑک تے ولا ݙیو، ایں ٹک تے ݙیو، پچھوں پیرا اساں گھدی نہیں، اڳوں سواریاں ڳیا، مال چھوڑ ہٹ ڳیا۔ جیڑھا اے تاں ہݨ تساں اپݨے علاقے دی ڳالھ پئے، جیڑھا اݨ سونہاں علاقہ ہے، اتھاں تہاکوں کیویں پتہ لڳدے اے چور اتھاں ونڄ تے ولا ایݙے ویسی تے ایں ویسی، او کیویں رہندے؟ اے نا سردار، بندے اساں پیرو آڈھی ہیں، پچھوں ہک ساݙا پیرا چاتی ودے بندہ۔ ٹھیک ہے۔ او ساکوں لوکیشن ݙیسی ویندا بھئی اے ہݨ پاس تے مال پھریا آندے۔ اساں اتھاں ہی ٹک مار گھنسوں۔ ٹھیک ہے۔ اوں آکھیا لمے تے پھریا ویندا، اساں اتھوں چھوڑ ݙیسوں، ولا لمے ولیا۔ اوں آکھیا میں غازی چوک کنے جو ݙسائے، ایں ماݨے کنے ݙسا ݙتی ہے کہ گزر ڳئے ماݨے کنے توں نوتک آ۔ ٹھیک۔ اڳلا ساݙا نوتک پہنچسی۔ ہاں۔ مثال سواری ہوسی بھئی، ہاں، ہاں۔ اوں بندے کوں جتھاں 2 گھنٹے لڳدن، 2.5 منٹ لڳدن۔ اچھا، کݙاہیں کھوڑ کتھائیں نیتی ہووے، کوئی جھیڑا جھٹ تھیا؟ ڈھیر جئیں تے تھئے۔ ایں تھی ڳئے۔ اے ڈھیر جئیں تے تھی ڳئے۔ جی۔ ہائے لے لے لے۔ اے تے ہر ݙوجھا بندہ جھیڑے واسطے، کھوڑ واسطے تیار تھیا کھڑا ہوندے۔ جی۔ بھلا لوگ جیڑھے تہاکوں گھن ویندن، او تہاݙے نال تعاون کریندن؟ ساݙے نال تحفظ ہی کریندن جو انہیں کوں پتہ ہوندے جو بھئی ساکوں ایں شے دا وی پتہ ہی پیا جو بھئی اے معاملہ ایویں گزرݨے۔ ہاں۔ بھئی اے مدعی کوئی ڈھلا ہے، اے قطرہ زابر ہن۔ ایویں مارکا ٹھمبریں دی ڳئوں دا پیرا آندے سے ٹوبے انہیں بھڑ پائن۔ اڄݨ تاݨی مارکا اے ٹوبے ڈھکے کھڑے۔ تساں مطلب اے سمجھدو علاقے دے لوگیں کوں کہ اے چور جیڑھا ہے اکھڑ ہے، جی، جی۔ اے اڳوں تنازعہ کریسی، اے مسئلہ کریسی۔ جی، جی۔ اساں اے سمجھدے تساں کݙاہیں کہیں کنوں ݙر کے تساں رخ بدلݨ دی کوشش کیتی ہے؟ بھلی فرض کرو اے یار بڑا تکڑا چور ہے، بھڑ ویسی ساݙے نال، اساں کیوں؟ بندہ پولیس کوں نہیں آوݨ ݙیندا۔ ہاں۔ اتھاں تے پچھے ساݙا کم کائے نہیں۔ صحیح ہے۔ اتھاں مدعی کوں آہدوں پولیس کوں سݙ، اپݨے چیئرمین کوں سݙ، اساں تیݙے نال ہوں۔ ٹھیک ہے۔ جے تیݙے کنوں نہیں آندے، جلے بندہ پولیس کوں تلے نہیں لاہݨ ݙیندا، اساں کیویں ڄلوں؟ ہاں، اے سچ ہے، صحیح ہے۔ اچھا، کݙاہیں کوئی جوفے نفے دے راہ دے اتے کوئی ڳالھ لکا ڳئے ہو، پچا ڳئے ہو؟ ݙیکھو، اگر جوفے نفے دے راہ تے اساں پچاؤں، ساݙا اللہ تعالیٰ، اللہ دے رسول ݙیہدا کھڑے۔ اگر اے چیز ہووے، کوئی چور چاہ دے ادھے تاݨی ساݙے اتے ایہو کارا وے، بلی میں چاہ دا ادھا پلائے، ساݙی سزا گولی۔ جوفا نفے دی دور دی ڳالھ۔ اگر اے چیزاں ہوون نا سردار، اساں جی ایل کار گھدی ٻیٹھے ہوں، 50,000 اساکوں رات دا شام دا چور ݙے ونڄے ہا سردار۔ اساں اے سوفٹیاں جتیاں نہ پاتی ودے ہوں، ݙینہہ سارا درکو نہ ہا ودے، کنڈے نہ ودے لتاڑوں ہا، علاقے نہ ودے پھروں ہا فقیریں آلی کار۔ سمجھیندا پئیں، سردی پالے اچ نہ ودے رہوں ہا سردار۔ چور آکھ سڳدے بھلے یار، میݙا پردہ رکھو۔ ٻیاں ٻدھے تے شام دا 50,000 ساݙو پچاوے، پنج چور اٹھے نا، 2.5 لکھ روپیہ۔ قاضی صاحب، اے پٹھاݨے آلی پل دا میں مدعی کوں چور ݙسیے۔ اوں کہ کل پیرا ݙیسیں، اوں کتھاؤں میݙا نمبر منگا کرائیں۔ ساݙے ہر علاقے تے ہن پئے۔ اوں میݙا نمبر مار ݙتے۔ اوں کہ چاچا کل پیرا لویندن، رقم 10,000 تیکوں مٹھائی دا ݙیساں۔ تے تاں میکوں پیرے چوں پاس کرݨے۔ میں کیہاسی حالی میں رش اچ ہاں، تے نال میں الینداں۔ میں مدعی کوں کلھا کر ڳیاں۔ مدعی جیندا ہے۔ مگر اونکوں میں آکھیسی، اے نمبر ݙیکھ، ریکارڈنگ کر، میݙے نال چور کھلا پیا الویندے۔ میں نال پیسے مکیندا رہ ڳئے، مدعی کوں میں سݨویندا رہ ڳیاں۔ سب کجھ ڳئوں منوائی ہم، ساری ڳالھ۔ میں کیہاسی ہݨ کھرا ہے، اوں کیہاسی کھرا ہے۔ میں کیہاسی ہݨ توں ڄاݨ، تیݙا کم ڄاݨے۔ کل اے ڳئے، انہوں نے پیرے چ ٻدھ ݙتے۔ اوں ویلے ثاقب صاحب ہا سئیں، تھاݨیدار۔ مگر اونکوں سامݨے آکھیم، میکوں 10,000 منگے، اے ایندا ریکارڈ کڈھا موبائل دا، بالکل اے ثابت ہے۔ اوں بالکل 10,000 منگے، کال منی اس۔ اوں آکھیے ڳئوں کائنی، میں کیہے خان صاحب، ایں کنے ڳئوں نہ نکلے، میں ڳئوں ݙیساں، پرچہ میں چیساں۔ ایں جے ویلے مدعی کوں سݙو، خود چور ودا آہدے، میں 25,000 نال نکل ڳیاں، ڳئوں کھا ڳیاں۔ اتھاں اسی ہݨ ساݙا جرم تے کائنی۔ مطلب تساں اللہ لڳی ڳالھ کر رہے ہو۔ کݙاہیں اللہ تعالیٰ دے قرآن دے وچ فیصلہ ہے، حق والے پاسوں امداد کر۔ ہاں۔ کہیں دے کم تے بندہ جے مجبور ہے نہ ونڄے، نہ تے حق والے پاسوں امداد کرے۔ تساں ایں سلسلے دے وچ کوئی لوگ شوق دا اظہار کریندن کہ ساکوں شاگرد بݨاؤ، اے ہنر ݙیو، ݙسو، یا تساں اپݨے کوئی شاگرد بݨائے ہوئن ایں ویلے؟ سئیں، ایں ٹائم کنے سی ساکوں خود ذاتی ہی شوق تھیا۔ ابا جو کم کریندا، میݙا بابا کم کریندا، اپݨے ݙاݙے تک ݙسویندا ہا۔ صحیح ہے۔ مگر اساں بھرا پنج ہاسے، مگر میکوں ذاتیات شوق تھی ڳیا۔ ٹھیک ہے۔ بچپن دے وچ۔ مگر اوں شوق دے وچ اساں کامیاب تھی ڳیوں۔ ہݨ اپݨا نکے کوں وی ہک شوق ہے۔ اچھا۔ مگر اوندا عقل، ذہن، ہر ڳالھ ٹھیک ہے۔ مگر ہوں کوں وی اساں ہݨ استعمال کرݨے۔ اچھا، اچھا۔ ہاں۔ اونکوں رہنمائی کریسو۔ جی، جی، جی۔ تاکہ میرا خیال ہے اے سلسلہ ہے بہت اچھا، غریب لوگاں the help امداد تھی ویندی ہے۔ بالکل صحیح۔ تساں ایں چیز کوں رکݨ نہ ݙیو، اپݨے شاگرد پیدا کرو، اہل ٻال جیڑھے ہوون، انہیں کوں ایں چیز دی ٹریننگ ݙیو، اے وسیب دی خدمت ہے بیسکلی۔ جی۔ بے شک سئیں، بالکل۔ باقی جی، ہیں سردار صاحب کوں بندے پتوں تے ݙیوݨ، اساں کہ چور ہن، ولا چیزاں ݙتیاں نے، معافیاں منگیاں نے۔ ہاں۔ ثابت ہن۔ ثابت ہن، ہوں کنے تساں خود وی پچھ گھنسو۔ صحیح، صحیح۔ جی۔ تہاݙے گھر دیاں ڳالھیں، اساں اپݨے منہ میاں مٹھو بݨیے ٻیٹھے رہوں، سردار ایویں کہیں پاسے جو ویسے پیا نا، انشاءاللہ اللہ دے حکم نال ساݙی صفت کریسن، گلہ کوئی نہ کریسی۔ صرف جیڑھا ساݙا مخالف ہے، او گلہ کریسی۔ بالکل۔ جی۔ صحیح۔ او جی، حاجی صاحب، جتھاں اساں پیرے پنائن، انہیں آکھیا اساں قرآن چاہندے ہیں بے گناہ، ہوں ویلے اساں انہاں دے گھروں مال کڈھیا۔ ٹھیک ہے۔ ہوں ویلے۔ ایہو جیڑھا وقوعہ ہے۔ اڄ تاں انہاں دا وقوعہ تھیا، میں 23 آلی پل تے 14 آلی تے نیتا ٹالپور ہے۔ صحیح۔ انہیں آکھیا پت ݙیندوں، کتے منگاؤ، تلاشی کرو۔ میں کہیا میں پولیس سݙوینداں، درے لا کر ٻال ٻیٹھے رہن۔ میں نکے چھوہر ٻال نکڑے سݙوینداں، جنہیں کنے پردہ نہ تھیوے۔ جیڑھے گھر ہن تیݙے 15، 16، درے لا سٹ، کہیں کوں جندرا نہ ہووے۔ مگر اے پھردے نکل آوسن، جے مال نہ نکلے، میکوں گولی مارنی تھوں میکوں نہ اٹھݨ لئی۔ ٹھیک ہے۔ ہوں ویلے ہی کوڑے تے مٹھے کوں نے مال ݙیوݨا کیتے، ولدی شام ہے مال نہ ݙین۔ تساں مطلب مطمئن تھئے ٻیٹھے ہوندو اپݨے علم دی نوعیت تے کہ اتھاں۔ اوندے وچ 16 آنے ساݙا پک ہوندے۔ ٹھیک ہے۔ اساں پیرا پلہا تے ولا ہی ترے ترے مربعے، چار چار مربعے، ایݙو ایݙو پیرا مریندوں، ہو سڳدے ترے ترے گھنٹے، متاں کیݙا او کپڑا وچھا ڳئے ہوون، سارے حربے کریندن۔ ولا اساں یعنی کہ اساں ہوں گھر تے نہیں سے چڑھ ٻاہندے وقتی طور، اساں کوشش کر تے پچھے والا سݙویندے ہیں جو اتھاں کنے نہ مدعی کوڑا پوے تے نہ اساں پووں۔ تہاݙی مطلب نیت اے ہوندی ہے کہ کہیں نال زیادتی نہ تھیوے۔ زیادتی نہ تھیوے، کیوں جو اساں ہݨ اڄ وی اساں سویرے 6 وڄے پیرا ویسے۔ پلوں چا پٹیسی، قرآن چا پٹیسی، جو ڳالھ ہے کہ ایمن نال ناجائزی کیتی نے، مگر خدا کنے پیشی پووݨی ہے ہر انسان دی۔ بالکل۔ جی۔ اے مطلب ہک قسم دی منصفی تہاݙے ہی اچ ہوندی ہے۔ اللہ پاک جو ساکوں عادل بݨائے سئیں۔ انصاف کرو۔ ݙیکھو نا سئیں، ݙیکھو کتنا بندے ساݙے پچھوں ہوندے ہن، اللہ پاک ݙیکھو نا سئیں، ہک جج جو ٻیٹھے نا، اللہ پاک اونکوں جج بݨائے، عادل بݨائے سی، فیصلے واسطے بݨائے سی۔ ساکوں جو اللہ پاک اکھیں ݙتے نے، ݙو اکھیں ݙتے نے سی، عادل بݨا تے بھیجے سی، انصاف بلی تساں کرݨے بھئی۔ ٹھیک ہے، اے نہیں جو بھئی فیصلے تے بعد سئیں تلے اللہ تعالیٰ اپݨے جج کوں ݙتے۔ ہاں، بالکل۔ زندگی کہیں دی رکھے، کہیں کوں پھانسی لاوے، جو کجھ کرے، او مالک ہے۔ صحیح ڳالھ۔ ہاں۔ اچھا سئیں، میں تہاݙے قیمتی وقت دا مشکور ہاں، تساں میکوں وقت ݙتے، ساݙے نال ڳالھ بات کیتی وے۔ میں ذاتی طور تے سمجھینداں کہ تساں وسیب دی خدمت کریندے ودو۔ انشاءاللہ۔ اللہ تہاکوں مزید توفیق ݙیوے۔ انشاءاللہ۔ تہاݙی ٻہوں مہربانی۔ دوستو، امید ہے کہ تہاکوں ساݙی اڄ دی ویڈیو پسند آئی ہوسی، معلوماتی وی ہے۔ اے ساݙے وسیب دے وچ رہݨ والے لوگ ہن، اتھاؤں دے لوگ ہن، انہیں دیاں شادیاں، غمیاں، رشتے اتھائیں ہن پئے۔ تے انہیں اتھاں جیڑھے ویلے رہݨے، اے کہیں نال زیادتی نہیں کریندے۔ جیویں ݙسیندے ٻیٹھے ہن کہ مطلب عدل اللہ سئیں ساݙے ہتھ ݙتے، اساں اللہ دے متھے وی لڳݨے، اساں کہیں نال زیادتی نہیں سے کریندے۔ اور اے کافی ہیلپ فل ہن چیزاں لوگیں دے واسطے۔ اجازت ݙیسو، اللہ حافظ۔